السلام علیکم، کیا حال ہے جی؟ طبیعت ٹھیک ہے؟ میں محسن رضا، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل ملک محسن۔ امید کرینداں سارے خیر خیریت نال ہوسن، تکڑے تازے ہوسن، فٹ فاٹ ہوسن تے دھوڑ دھباڑ اچ ہوسن۔ تے جیویں ݙو ترے ݙینہہ تھی ڳئن پاکستان اچ موسم ٹھڈے، تاں ہر کوئی اپݨی لائف اچ ٹھڈے ٹھڈے موسم دے مزے چیندا پیا ہوسی۔ ماشاءاللہ اڄ ویور تریجھی ݙیہاڑ ہے، تاں موسم ٻہوں ابر آلود، ٹھڈا اور کول کول ہے۔ تہانوں ویدر اپڈیٹ ݙیواں چا۔ چیک کرو ویور، اڄ تقریباً تریجھی ݙیہاڑ ہے، تاں ایویں ہر پاسوں ݙیکھ گھنو، بالکل بدل ہی بدل ہن، ہور کا شے کونی، ݙینہہ بالکل نکلے ہی کونی، ٻہوں ہی ٹھڈا ٹھنڈا ٹھار موسم ہے، ݙینہہ بالکل کونی نکلا۔ تے اڄ تریجھی ݙیہاڑ ہے تے ایویں موسم ہے جیویں تساں ݙیہدے پئے وے۔ کل وی پچھلے ولاگ دے وچ میں تہانوں ݙکھایا ہئی۔ اڄ تریجھی ݙیہاڑ ہے تاں ݙینہہ تاں بالکل نکلے ہی کونی۔ تے تریجھی ݙیہاڑ ایویں ٹھڈا ٹھار موسم ہے، بدل ہن، جھاڑ ہن، کیلے کیلے وچوں بارش سٹارٹ تھی ویندی ہے۔ تے تقریباً تاں ایویں تریجھی ݙیہاڑ ہے، موسم ہے ٻہوں مزیدار لیول۔ ویور میݙے درخت چیک کرو، میݙا کیمرہ فوکس نہیں کر رہیا، کر جا، کر جا، کر ڳیا۔ تاں ویور اے میݙے درخت چیک کرو کیویں ہن پئے، ݙسائے لازمی کمنٹ باکس وچ۔ بقایا اے لائناں ہن، اے ترے چار لائناں ہن میکسیمم۔ اے درخت تھی ڳئے تے بقایا اے یکا رقبہ پلاؤ ہے۔ تساں آکھسو بھئی سانوں ہر ولاگ وچ صرف درخت ہی درخت ݙکھائی رہندے، تے جناب ساݙے تھل دے اتے نا اڄ کل ٻہوں زیادہ درخت لڳ ڳئے، کیونکہ پہلے تھل دے اتے چݨا جیڑھا ہئی نا، او ہک تھل دی شان ہئی، پہچاݨ ہئی تھل دی، ساݙے ضلع بھکر دی تاں پہچاݨ ہئی چݨے دی فصل۔ لیکن ہݨ آہستہ آہستہ تقریباً 4-5 سال تھی ڳئن تاں چݨے دی فصل تاں بالکل ہی ختم تھی ڳئی ہے۔ ٻہوں ہی گھٹ فصل ہے اتھاں اڄ کل، کیونکہ لوکاں زیادہ رقبے پلاویں کر گھدن، انہاں نے یعنی کہ کاشت دے قابل فصلاں، یعنی کݨک تھی ڳئی، تاں کنولا تھی ڳئے، مونگی، خربوزے، اس قسم دے فصل عوام ڈھیر وہاوݨ پئے ڳئی ہے۔ تے جیڑھے بریانے رقبے ہن، انہاں نے عوام بݨا گھدے، مطلب کاشت دے قابل کیتے، پلاواں کیتا نے، جیندی وجہ توں اتھاں چݨا ٻہوں گھٹ تھی ڳئے۔ مثال تہانوں میں ݙیواں چا بھئی 100 دے وچوں 30% ہݨ تھل دے اتے چݨا آ بچے، آپ اڳاں اندازہ لا گھنو۔ تے کݙاں ایہو چݨا تھل دی شان ہوندا ہئی، آن ہوندا ہئی، سارا کجھ ہوندا ہئی، پہچاݨ ہئی تھل دی، بھئی تھل دے چݨا مشہور ہئی۔ بہرحال کونی، ہولے ہولے، کیونکہ ہر چیز اڄ کل دے دور وچ اپڈیٹ تھیندی پئی ہے، اپڈیٹ تھیندی ویندی ہے، تاں اس وجہ توں ہر شے، کجھ چیزاں نوں اپݨی یعنی کہ ہک وقعت، معیار، یعنی کہ ونڄیندیاں، کھوندیاں ویندیاں تے کجھ کنہاں دا بݨدا آندے۔ جیویں کہ ساݙے کول پہلے چݨے دا معیار ہئی، او ختم تھی ڳئے، تے ہݨ درختاں دا ڈھیر تھی ڳئے، اس وجہ توں ہم اس شے نوں چھوڑ ݙتا ہے، تاں ٻئی شے یعنی گھدی آندی، اپڈیٹ تھیندی پئی ہے ہر شے۔ لک چیک کرو ویور، کیویں مزے دی لک آندی پئی ہے۔ سبزہ سبزہ ہے اور بارش اتوں ہے پئی۔ ہک تہانوں میں ٻئی شے ݙکھاوݨی ہئی، جیڑھی ہے کل میں کیتا او کم، لیکن او ولاگ دے وچ گھن کے کونا آیا، تے او ولاگ دے وچ رہ ڳئے۔ تاں او جناب، اے جیڑھے درخت کھڑے نا، اے درخت ہن، انہاں نوں میں کل سپرے کر ڳیا، یکا نوں، جیڑھے میݙے پچھوں ݙسدے پئے ہن، یکا نوں سپرے کیتی ہے۔ انہاں نوں ہک لڳی پئی بیماری۔ او تساں اس بیماری دے متعلق ڄاݨدے وے یا کونا، لازمی ݙسائے۔ میں اپݨی تہاݙی رائے دا میں انتظار آسی، کیونکہ میں سپرے کیتی تے ہک نویں بیماری لڳدی پئی، اڳے کونا ہوندی، ہݨ آئی ہے۔ تاں اوندے واسطے میں سپرے تاں کیتی، لیکن تساں ݙسائے بھئی تہاݙے کول اے بیماری ہے یا کونا۔ اگر اے ݙیکھو درخت، اے بالکل نیٹ اینڈ کلین، صاف تر و تازہ کھڑے، تاں اے ݙیکھ گھنو، یعنی کہ اے ہݨ مثال طور تے بالکل ساوا ہے، بالکل ساوا ہے۔ تاں جیڑھا اے ہے نا میݙے سامݨے، اے ݙیہدے پئے وے، تہانوں نیڑے کر کے ݙکھاواں، کیونکہ ایندے وچ نا اے چیز لکڑی، یعنی کہ ایندے شاخاں جیڑھیاں ہن، یکیاں سڑ چکیاں ہن۔ اے ہݨ ݙیکھ گھنو، تہانوں آئیڈیا لڳدا پیا ہوسی کہ پیلی پیلی جھلک ݙیندا پیا ہے۔ اے بیماری پہلے تاں کونا ہوندی، لیکن اڄ کل تقریباً سال تھی ڳئے تاں اے بیماری ہے۔ پتہ نہیں کیڑھی بیماری ہے، تساں ݙسائے لازمی کہ تہاݙے کول ہے یا تساں کت تجربہ کیتا ہے یا کہ ایندا حل ہے، لازمی ݙسائے۔ شاباش، شاباش۔ جیندے، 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 شاباش، شاباش۔ او ڄݨے دے سر توں نکل ڳئی ہے۔ ایویں کھیݙدے ونڄو پراں۔ ایویں پراں لڳے ونڄو، گراؤنڈ چھوڑ ݙیو۔ ایویں کھیݙدے ہوندے ویلی ہوئے۔ ہاں؟ شاباش۔ علی ایویں کھیݙدا ہوندا ہے۔ چنڳا کھیݙدے ہو تاں پلیئر لکا وی ہے۔ Welcome back viewer, انہاں جواناں the game تہانوں کیویں لڳی ہے؟ چنڳے پلیئر ہی وے۔ ہیں؟ جی ہاں۔ چنڳا پلیئر ہی۔ کیویں لڳی انہاں the game? Comment box وچ لازمی ݙسائے۔ اصل وچ اڄ ہوا ہے جیندی وجہ توں گیم مزے دی نہیں لڳدی، ہے نا؟ جی ہاں۔ ہوا ہے نا؟ جی ہاں۔ ہوا ڈھیر ہے تاں واسطے گیم مزے دی نہیں بݨی میرے خیال وچ۔ ماشاءاللہ ویور، جیڑھا ہݨ ویدر بݨے نا، او تہانوں میں چیک کرینا، ٻہوں مزے دا اور لیول دا موسم بݨا کھڑے۔ ٻہوں سوہݨے سوہݨے بدل نکلنے اور ہلکی ہلکی۔ چیک کرو ویور، کیویں ہے سین اس ٹائم۔ ماشاءاللہ ویور، ٻہوں مزیدار کمال دا موسم ہے، تساں ݙٹھا ہوسی، ٻہوں لیول دا موسم بݨا کھڑا ہے اور تھوڑی تھوڑی دھوپ ہی نکلدی پئی ہے۔ Welcome back viewer, us time رات تھی چکی ہے تے میں سمݨ دی تیاری کرݨ لڳا۔ تاں میں آکھیا اڄ دے ولاگ نوں اتھاں ہی مکاؤں چا، کیونکہ سارا ݙینہہ میں بزی رہیا اور لڳ ڳئے شہر منکیرے، اتھوں ولاگ بݨایا کونی۔ تے اتھوں آئے ہیں تقریباً ہݨ ادھا گھنٹہ تھی، روٹی شوٹی کھادی، تے میں سمݨ لڳا۔ تے میں آکھیا اڄ دا ولاگ کمپلیٹ تاں کونی تھیا، لیکن اڄ دے ولاگ نوں بس مکاؤں چاہیدا۔ انشاءاللہ ملسوں نویں ولاگ دے وچ۔ اڄ دا ولاگ تہانوں کیویں لڳے، مزہ آئے یا کونا، کمنٹ باکس وچ لازمی ݙسائے۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے تے انشاءاللہ ملسوں نویں ولاگ دے وچ۔ او تے اپݨا خیال رکھائے۔ اللہ حافظ۔